السلام عليڪم ناظرين سنڌ ٽيليويزن نيوز جي پاران مان آهيان اوهان جو ميزبان فياض نائچ ناظرين گفتگو اڄ هڪڙي اهم موضوع تي ڪنداسون آمريڪا يقيني طور تي دنيا جي اندر تمام هڪڙو سپر پاور سمجهيو ويندڙ ملڪ آهي ۽ آمريڪا جي اندر جيڪو پهرين جيڪا آهي دنيا جي وڏي ۾ وڏي معيشت هن وقت به آمريڪا جي آهي ۽ آمريڪا هڪ اهڙو ملڪ آهي جنهن کي جيڪو اميگرنٽس جو ملڪ آهي يعني دنيا سڄي مان اتي ماڻهو اچن ٿا اتي اچي پنهنجو روزگار ڪن ٿا ۽ اهو سڀني کي هڪڙي حد تائين برابري جي بنياد تي اهو موقعا ان ملڪ ۾ مهيا ٿين ٿا ۽ تنهن جي لاء آمريڪا کي جيڪو آهي لينڊ آف اپرچونٽيز يعني موقعن جو ملڪ به يا موقعن جي ڌرتي به چيو وڃي ٿو ۽ ان جو تازو مثال اسان کي نظر آيو جڏهن ڪينيا مان لڏي ايندڙ هڪڙي شخص جيڪو هوائي جهڙي ننڍڙي هن ۾ هوائي جهڙي ننڍڙي رياست ۾ هيو ۽ اتي هن پنهنجو جيڪو آهي ان کي پٽ ڄائو ۽ اهو پٽ جيڪو آهي ان جو آمريڪا جو صدر ٿيو جيڪو پهريون بليڪ آمريڪن پريزيڊنٽ يعني براڪ اوباما جيڪو آهي اهو ٿي ويو ته هن ملڪ جي اندر ايڏيون اپرچونٽيز آهن ته هڪڙي نسل جيڪڏهن اچي ٿي ۽ جيڪو ماڻهو اتي ڄمي ٿو اهو پهرين ڌڪ ۾ مطلب اهو پريزيڊنٽ ٿي سگهي ٿو ان طرح جو هڪڙو ملڪ آهي ڪافي پاڪستاني ۽ خاص طرح سنڌ مان ڪافي سنڌي جيڪي آهن اهي آمريڪا لڏي ويا آهن ۽ اتي انهن مختلف جابس ۽ مختلف جيڪو ڪاروبار جيڪو آهي اتي شروع ڪيا آهن ۽ ان حوالي سان جيڪو آهي اهي اتي موجود آهن. اڄوڪي هن پروگرام ۾ اسان گفتگو ڪنداسون آمريڪا جي حوالي سان، آمريڪا جي اندر جيڪي مواقع آهن ان جي حوالي سان ۽ آمريڪن جي جيڪا اليڪشن ٿيڻ واري آهي هينئر تازو ان تي ڳالهائينداسون. اسان کي جوائن ڪيو آهي ڊاڪٽر خليل ميمڻ صاحب، ڊاڪٽر خليل ميمڻ صاحب جيڪو آهي بنيادي طرح انهن جو سکر سان واسطو آهي پر هاڻي جيڪي آهن اهي اتي شڪاگو ۾ رهن ٿا يعني براڪ اوباما جي شهر ۾ رهن ٿا الينواء جيڪا انهن جي رياست آهي اچو ته ان سان گفتگو ڪيون ڊاڪٽر صاحب السلام عليڪم وعليڪم توهان کي ڀليڪار چئون ٿا سنڌ اچڻ تي مهرباني عنايت صاحب ڊاڪٽر صاحب شوق توهان کي آمريڪا وڃڻ جو ڇو ٿيو؟ يار اها هڪڙي وڏي هسٽري آهي بيسيڪلي آئون نائنٽي سيون ۾ هتي هڪڙو فيملي هيلٿ پراجيڪٽ هوندو هيو ان ۾ آئون ڊپٽي پراجيڪٽ ڊائريڪٽر هيس ته اتان مون کي اپرچونيٽي ملي جيئن توهان پنهنجي انٽرو ۾ چيو ته بابا آمريڪا is a land of opportunity مواقعن جو هڪڙو دنيا آهي هڪڙي بهشت آهي ته ان وقت مون کي اپرچونيٽي ملي ته آئون پنهنجي ايجوڪيشن کي انهانس ڪيان وڌايان آئون ماسٽر ڪرڻ ويس پبلڪ هيلٿ ۾ باسٽن يونيورسٽي ۾ ۽ اها اسڪالرشپ ملي ان کي اويل ڪري آئون جڏهن باسٽن پڳس ۽ اتي مون ماسٽر ڪئي ته ان کان پوء مون ڏٺو ته هن ملڪ ۾ جيڪڏهن ماڻهو محنت ڪري ٿو پيو ۽ ان کي اپرچونيٽي ملن ٿيون پيون ته هي ملڪ پرائڊائز آهي. پوء توهان معنيٰ نائنٽي سيون کان پوء اتي آيو يڪو مسلسل اتي آيو. بلڪل. اڇا اٿندي ئي توهان صرف شڪاگو هليا ويا يا مختلف رياستن ۾ رهي پوء اتي پهتا؟ نه آئون انيشلي جڏهن آئون ڇاڪاڻ ته هونء اسان ڏسون ٿا مثال طور اوباما کي ڏسون ٿا ته هوائي ۾ ڄائو، وري انڊونيشيا هليو ويو، وري هوائي آيو، آخر ۾ جڏهن پڙهي لکي اچي ٿيو ته انهي اچي جيڪو شڪاگو وسائي الينواء ۾. ائين مون ڏٺو پئي ته مختلف جيڪي پريزيڊنٽس آهن آمريڪا جا اهي به مختلف پڙهندا ڄمندا هڪ جاء تي آهن، پڙهندا ٻي جاء تي آهن ۽ آخر ۾ رهندا ڪٿي ٿيندا آهن. ٽرو ٽرو آئون ۽ پاڻ وٽ اهو ٽرينڊ ناهي، آمريڪا ۾ اهو ڏاڍو ٽرينڊ آهي الائي ڇو. آمريڪا ڇا آهي ته ملڪ آف توهان چئو نه ته جنهن ماڻهو کي اتي موونگ ۽ شفٽنگ تمام آسان ۽ تمام ايزي آهي جنهن ماڻهو کي جاتي اپرچونٽي ملي ٿي پئي اهو ٽريول اتي ائين ناهي ته هتي جيڪڏهن سکر کان ماڻهو ڪراچي ايندو ته هم ملڪ جا رها يا هتان ڪراچي کان سکر ويندو آهي ته چوندو آهي هم دوسري ملڪ جا رها اتي سڀ اسٽيٽس آهن سڄي آمريڪا هڪڙو وڏو واسٽ ڪنٽري آهي. هي جيڪو پاڻ وٽ تصور آهي ته سائين اهي وڏڙن جا هڏا ڪاڏي ڇڏيون اباڻا ڪک ڪاڏي ڇڏيون. نه نه اهو اتي بلڪل ناهي. اباڻا ڪک ۽ وڏڙن جي هڏن جو ڪو تصور ناهي. ناهي نه سائين اهو بلڪل جاتي جنهن کي سٺي اپرچونٽي ملندي جاتي ان کي مواقعو ملندو هو اتي ويندو اتي پاڻ کي پروو ڪندو. مون سان به ائين ئي ٿيو ته آئون شروع ۾ جڏهن ايجوڪيشن لاء ويس ته آئون باسٽن ويس باسٽن ۾ آئون ٻه سال ماسٽر ڪئي باسٽن کان پوء آئون شڪاگو موو ٿيس سو ٽو ٿائوزنڊ کان وٺي آئون شڪاگو ۾ ئي آهيان اڄ 15 16 سال ٿي ويا آهن 18 سال. اڇا معنيٰ توهان اڃا ان ۾ ٽريولنگ گهٽ ڪئي آهي معنيٰ هن ۾ توهان معنيٰ ايجوڪيشن پوري ڪري سڌو شڪاگو هليا ويا. ها اتي بزنس ٿيو اتي رهياسين اتي شادي ڪئيسين اتي ٻار ٿيا. شادي به توهان اتي ڪئي. ها. ۽ پنهنجو اسان جي جيڪا ڀاڄائي آهي اها آمريڪن آهي مان مليو هوس گذريل ڀيري جڏهن آيو هوس توهان وٽ توهان جي گهر توهان جي مهرباني جو توهان ڪافي دوستن کي سڏيو هيو. اهو ايڪسپيرينس ڪيئن آ؟ حالانڪه اتي به گفتگو ٿي هئي پر مان چاهيندس ته ان کي وري اڄ توهان کان پڇان اهو ايڪسپيرينس ڪيئن آ؟ عام طرح اهو ته سمجهيو ويندو آ ته اها جيڪا ميچنگ ڏاڍي ڏکي هوندي آ ۽ پوء جيڪو آهي هتان جي ڪلچر جو ماڻهو هتان جي ڪلچر جي عورت ان جو ميچ ٿيڻ ڏکيو هوندو آ ۽ سروائيول ڏاڍو ڏکيو هوندو آ پر مون ڏٺو ته ادي اسان واري ته صفا سنڌياڻي لڳي پئي اتي سڀئي جڏهن دعوت ٿي ته سڀني جو ڪيئر بلڪل پاڻ جيئن هتي اسان وٽ وڏڙيون خيال ڪنديون آهن بابا سڀني کان کي ماني ملي نه ملي فلاڻي شيء پوري ٿي. سائين اهو انيشلي ته ڏسو نه جڏهن ڪو به ماڻهو ڪنهن ٻئي ڪلچر ۾ وڃي ٿو پيو ٻئي دنيا ۾ وڃي ٿو ٻئي ملڪ ۾ وڃي ٿو پيو انيشلي جيڪي به اسين اميگرنٽ ويا آهيون انيشل فيز ۾ ته ڪلچرل شاڪ ماڻهو کي لڳي ٿو پيو جيسين ان جي سسٽم کي اڊاپٽ ڪري جيسين ان سسٽم ۾ جو پارٽ ٿئي جيسين ان سسٽم سان موو ڪري سو اسان به شروع ۾ ته ٿياسي پوء جڏهن شادي ڪئي سي ۽ ٽو بي آنيسٽ مان توهان کي ٻڌائي ڇڏيان ته اهو هڪڙو وڏو ايڪسپيرينس رهيو ته ٻه ڪلچر پاڻ ۾ ملي ۽ ان کي بلينڊ ڪن ۽ ان کي بلينڊ ڪري ماشاء الله منهنجي زال کي سکر شهر ڪراچي کان به وڌ جڏهن به پاڪستان ايندي آهي ڪراچي کان وڌيڪ منهنجو سکر شهر ان کي پسند آهي اهي سکر جون گهٽين ۾ جنهن ۾ آئون ننڍو ٿي وڏو ٿيو آهيان اهي ان کي اهو پيار ملندو آهي ۽ هتان جي ماڻهن کي جهڙي انداز سان ان کي پيار محبت ڏيندا آهن نه ته هن ان ڪلچر کي ڏٺو ۽ هتون جي ڪلچر کي ڏٺئين ان کان پوء جڏهن اها دوست منهنجا ايندا آهن يا فيملي اينديون آهن يا جيڪي به مهمان ايندا آهن ته اهو ان کي ان طريقي سان جهڙي طريقي سان هن کي هتي پيار ملي ٿو اها به ان طريقي سان اتي پيار ڏئي ٿي پئي ماڻهن کي. معنيٰ يوزلي توهان جي فيملي هتي وزٽ ڪندي رهي ٿي. مان سال ۾ مون ڪوشش ڪندو آهيان ته سال ۾ هڪ دفعو پنهنجي ٻارن کي آئون سنڌ ۾ وٺي اچان ته جيئن هو هتون جي اسان جي هن رسمن ڀيري کي اڪيلا آيا آهيو. هن وري ايندس آئون وٺي ايندس. اڇا چونڊن جو ماحول آ مان گذريل ڀيري به اتي جڏهن آيو هوس ته اليڪشن جي حوالي سان سرگرمي هئي تنهن وقت اڃا پرائمريز هليون پئي برني سينڊرز صاحب به مقابلي ۾ هو ۽ گفتگو ٿي هئي هاڻي ته ٻنهي پاسي کان ڪينڊيڊيٽ اچي ويا آهن هاڻي ڇا سچويشن آ اتي؟ سائين مطلب هڪڙو ته اخبارن ۾ ٽي وين ۾ اسان سڀ ڪجهه ڏسون ٿا پيا ڊبيٽس به هتي لائيو ڪافي ماڻهن اچن ٿيون پيون ٺيڪ آ نه پر هتي ها ۽ هاڻي ته وري ارلي ووٽنگ به شروع ٿي وئي آهي ته ان جا پولس به اچن پيا پر هڪڙو جيڪو ٿيندو آهي هڪڙو جيڪو ماحول جيڪو آهي اهو اهو ڪيئن آهي؟ ماحول جيڪو آهي نه ٽو بي آنيسٽ ڊيموڪريٽ جي ۽ هلري جي فيور ۾ ماحول هليو ويو آهي ۽ جهڙي انداز سان ڊونلڊ ٽرمپ پاڻ کي پريزنٽ ڪيو آهي ۽ جهڙي انداز سان پاڻ کي ڊيورنگ ان پراسيس ۾ هليو آ ان مان ظاهر ٿئي ٿو پيو ته هن پاڻ کي ڊيميج ڪيو آ ۽ هي لائق ئي ناهي ڪي آمريڪا جهڙي اهڙي وڏي ڪنٽري جو جيڪا لينڊ آف اپرچونيٽي جي آهي جتي سڀ اميگرنٽ آهن ۽ ڪو به ائين ناهي ته ڪو ماڻهو چئي ته اسين نيٽو نيٽو آمريڪن به آهن پر ڪو فرق ناهي چاهي اهو پوء اميگرنٽ هجي يا نيٽو آمريڪن هجي پر جڏهن اتي رهي ٿو پيو اتي ڪم ڪري ٿو پيو ان جي سوسائٽي جو پارٽ ٿئي ٿو هڪڙو پيو. فرق آهي سائين بارن آمريڪن ۽ اميگرنٽ آمريڪن جي اندر فرق آهي. ڪهڙو؟ توهان پريزيڊنٽ نٿا ٿي سگهو توهان جو پٽ پريزيڊنٽ ٿي سگهي ٿو. صحيح سمجهو نه؟ That's very right. اهو فرق آهي. ها. توهان آمريڪا جا پريزيڊنٽ نٿا ٿي سگهو، توهان جو پٽ ٿي سگهي ٿو. ها هاڻي اسان جو پٽ ماشاء الله منهنجو ته وري پٽ بلينڊيڊ آهي نه سر آمريڪن سنڌي آهي. ها آمريڪن سنڌي آهي. آمريڪا ۾ ڄايو ته آمريڪن آهي ان جي جيڪڏهن پهچان. جيئن افرو آفريڪن آمريڪن اوباما صاحب آهي ائين توهان جو معنيٰ سنڌي آمريڪن آهي پنهنجو توهان جو. ها سنڌي آمريڪن آهي. سو فرسٽ پريزيڊنٽ ٿيڻ گهرجي سنڌي آمريڪن. انشاء الله ڪوشش ڪنداسون. اڇا اڇا توهان جي رياست ته هونء مان ڏٺو پئي جيڪو سروي جيڪي رزلٽس جيڪي آهن پويان لاسٽ ٽائيم ريگن کٽيو آهي ريگن کان پوء منهنجي خيال ۾ مسلسل جيڪو آهي ڊيموڪريٽس ڊيموڪريٽ الينوائي جيڪا آهي نه پري ڊاميننٽ ڊائي هارڊ ڊيموڪريٽڪ آهي. ڇو؟ ڇو جو ان ۾ موسٽلي ٻه ٽي ريزنس آهن نمبر ون ريزن اهو آهي ته سياح فارم گهڻو ٿو رهي هتي. افرو آمريڪن. ها ۽ آمريڪن آفريڪن جيڪي آهن اهي گهڻا ٿا رهن، ميڪسيڪن گهڻا ٿا رهن. معنيٰ ٽرمپ کي ته صفا ووٽ نه ملندو. مسلم گهڻا ٿا رهن ۽ ٻيون ڪيتريون ئي ڪميونٽيز آهن اهي رهن ٿيون پيون اميگرنٽس. سو ان ڪري شروع کان ئي وٺي الينوائي جيڪو آهي ڊائي هارڊ ڊيموڪريٽ رهيو آهي. الينوائي جو پنهنجو ميئر جيڪو آهي شڪاگو جو ڊيموڪريٽ، گورنر ريپبلڪن پر آهي. توهان جو جيڪو سب ارب ۾ هڪڙو ننڍڙو وليج آهي بولنگ بروڪ اتي جو ميئر جيڪو آهي اهو ريپبلڪن آهي. ها آئون ويو هوس اتي ننڍڙو هڪڙو وليج آ. بلڪل اهو ڇا ايون گورنر ريپبلڪن آ. ها. گورنر ريپبلڪن آ. ته اهو آهي ڪٿي ڪٿي پيڪيٽس آهن جتي ڪا شيء ٿيندي آهي ته پوء ووٽ ٽرانسفر ٿيندو آهي يا موڊ چينج ٿيندي آهي ماڻهن جي. اها ڏاڍي امپورٽنٽ ڳالهه ڪئي توهان. مان ڏٺو پئي ته هاڻي جيئن الينواء آ. الينواء هڪڙي ڊيموڪريٽڪ اسٽيٽ سمجهي وڃي ٿي، بلو اسٽيٽ جنهن کي چوندا آهن. پر ان جو گورنر جيڪو آ اهو ريپبلڪن آ. ائين نيو جرسي آ، نيو جرسي کي مون ڏٺو پئي ته اها به جيڪو آهي پنهنجو ڊيموڪريٽ اسٽيٽ سمجهي وڃي ٿي. پر هتي ڏسو ڪرس ڪرسٽي ڪيتري ٽائيم کان وٺي گورنر لڳو پيٺو آ. ۽ وري مون جڏهن پڙهيو پئي ته ڪيليفورنيا جيڪا آهي ڪافي عرصي کان وٺي ريپبلڪن جيڪا آهي پنهنجو ڊيموڪريٽ جيڪا آهي اها آهي پر تان جو جيڪو آهي ريگن جي صاحب جيڪو آهي اهو اتي جو گورنر به رهيو ۽ اتان وري پريزيڊنٽ به ٿيو. اهو ڇا چڪر آهي جيڪڏهن اسٽيٽ پوري جيڪا آهي اوور آل جيڪڏهن مثال طور نيو جرسي آهي پنهنجو هن جي ڊيموڪريٽس جي آهي يا الينواء جيڪا ڊيموڪريٽس جي اسٽيٽ آهي ته اتي گورنر ريپبلڪن ڪيئن ٿا ٿي وڃن؟ سر اهو وڏو هڪڙو هو اٿو پنهنجو فريڊم آف جنهن کي چئجي نه چوائس فريڊم آف چوائس ان کي ته ڀلي نيشنل ليول تي هو سوچيندا ته اسين نيشنل جيڪي پاليسيز آهن ان سان ايگري ڪندا انهن جي ليول تي هليا ويندا نيشنل پاليسيز ڇا آهن نيشنل ليول تي پريزيڊنٽ آهي ان کي ڪهڙي طريقي سان ملڪ کي هلائڻو آهي گورنر آهي اسٽيٽ جو آهي انهن جون پنهنجيون پرائرٽيز هونديون اتي جيڪو ووٽر آهي نه اهو پرائرٽيز اورينٽيڊ آهي. مطلب جيڪو ڪيمپين جي دوران هر ڪو پنهنجو پروگرام پنهنجو پروگرام اهو پروگرام اورينٽيڊ آهي اهو ائين نه آهي ته جيڪڏهن مان جيڪڏهن ڊاء هارٽ آهيان ته نو ميٽر جيڪڏهن ڪو گورنر ڊيموڪريٽ گورنر سٺو پروگرام نه ٿو ڏي ته مان آبليگيٽيڊ هجان ته مان ان کي ئي ووٽ ڏيان نه منهنجي چوائس آهي مان پنهنجي ووٽ جي منهنجي ووٽ جي اسٽرينٿ آهي منهنجي ووٽ جو پاور آهي. نه پر هي جيئن توهان ڳالهه ڪئي نه ته مون کي هتي بلڪل ڊفرنٽ قسم جا ٻه ٽي ايڪسپيرينس ٿيا. هي جيڪو لاسٽ ٽائيم مان آيس اتي مختلف ڪميونٽيز سان مون ڳالهه ٻولهه ڪئي بلڪل ڪنٽراسٽنگ اپوزٽ قسم جا مون کي ڪيترن جاين تي لڳو ته فيملي جي اندر زال آزاد آ ۽ مڙس آزاد آ هو هن پاسي ووٽ ڪري ٿي ته هو هن پاسي ووٽ ڪري ٿو اهو مون کي نظر آيو ڪافي جڳهن تي مان فيمليز سان جڏهن انٽريڪشن ڪيو ته ڪافي جڳهن تي مون کي اهو لڳو پر وري جڏهن اوور آل ڏسون ٿا جيئن توهان به پاڻ چيو ته ڪميونٽيز جو ووٽ اوور آل لڳ ڀڳ هڪجهڙو وڃي ٿو جيئن مثال طور توهان ايفرو آمريڪن جي ڳالهه ڪئي ته انهن جو ووٽ پري ڊوميننٽلي وڃي ٿو ڊيموڪريٽس ڏي مطلب ڪميونٽيز جيئن هتي اسان وٽ ابا فلاڻي قبيلي جو ووٽ فلاڻي پاسي ويندو سرداري سسٽم ۾ جيئن آهي پر هتي به مان ڏسان ٿو ته ايفرو آمريڪن جو ووٽ هيڏي ويندو ۽ ايشين جو ووٽ هن پاسي ويندو، ميڪسيڪن جو ووٽ هن پاسي ويندو، مطلب ائين جيڪي چنڪس آهن ووٽس جا اهو انهن جو به ٿلهي ليکي طئي ٿيل آهي ته هن پاسي ويندا يا هن پاسي ويندا. آهي ڇو ڏسو نه هر جيڪو ووٽر آهي نه اهو پروگرام کي ڏسندو آهي. جيڪڏهن هاڻي جيئن اڪارڊنگ ٽو the بابا چنڪ وڃي ٿو پيو پر اهو نيشنل ليول تي هاڻي صوبي جي ليول تي جيڪڏهن آهي اسٽيٽ جي ليول تي جيڪڏهن آهي ته اسٽيٽ جي ليول تي جيڪڏهن گورنر ريپبلڪن اچي ٿو ته اهو اتي ته افريڪن آمريڪن به آهي مسلم به آهي هو به آهن سڀ آهن پوء اتي ڇو ٿو کٽي پر ڇا آهي ته جيڪڏهن ريپبلڪن پروگرام اسٽيٽ جو ڏئي ٿو سٺو يا ان جي پرائرٽيز اسٽيٽ لاء جيئن ميئر آهي ميئر ڊيموڪريٽ آهي ۽ گورنر ريپبلڪن آ سو ان ڪري ڊفرنٽ ٿئي ٿو پيو ته جيڪڏهن پروگرام اورينٽيڊ آهن ووٽ جو پاور آ اسٽرينٿ آ جيئن توهان چيو نه ته هر گهر ۾ مختلف ماڻهو ووٽ جي اوپينين رکندا يس بلڪل ماڻهو ۽ سيم آ ته هر ماڻهو اهو چاهيندو آ هتي ته آئون جڏهن ووٽ ڏيڻ ويس ته ninety year ninety five to ninety years وارا پوڙها ۽ پوڙهيون به آيا ووٽ ڏيڻ لاء يس يعني هنن کي خبر آ ته اسان جي ووٽ جي ڇا اسٽرينٿ آ، ڇا پاور سائين آ ۽ 12 جي اسان جي سول سوڪ سوسائٽي جي ريسپانسبلٽي آ ته اسين ووٽ ڪاسٽ ڪرڻ وڃون. 12 جي اليڪشن ۾ مان هتي ڏٺو صبح جو ورجينيا جي هڪڙي پولنگ اسٽيشن تي مان ويس ڇهين وڳي ارلي پنهنجو صبح جو ڇهين وڳي ووٽنگ ٿي ڇاڪاڻ توهان کي خبر آ ته اتي اليڪشن واري ڏينهن موڪل هوندي ڪونهي ڪا ناهي هر ڪو ٺيڪ آ صبح نه. مان صبح جو ويس ته ۽ نومبر ۾ ڊاڪٽر صاحب ورجينيا ۾ چڱي خاصي ٿڌ پوندي آهي شايد اسان هتي پاڪستاني ان کي اهو نٿا ڪري سگهون. مان ڏٺو ته عورتون جيڪي آهن جن کي ننڍڙا ٻار ڪارٽ ۾ پيل هيا ۽ انهن کي بلينڪيٽ ۾ ويڙهي سيڙهي اهو ووٽ واري لائين تمام ڊگهي به لڳي پئي هئي ان ۾ بيٺيون هيون. مون انهن کان ٻه ٽن کان انٽرويو ڪيو ته مون چيو توهان کي ڇو توهان ارلي ايڏو ووٽ ڪرڻ آيو؟ چيائون ته ڀئي اسان کي جاب تي وڃڻو آهي ۽ اسان تنهن جي ڪري ووٽ ڪرڻ ارلي آيا آهيون ڇاڪاڻ ته اسان کي پوء وري هتي ووٽ ڪري وري پوء تيار ٿي آفيس وڃڻو آهي. مون چيو هي ننڍڙا ٻار معصوم توهان هيڏي سردي ۾ کڻي آيا آهيو ۽ توهان کي ووٽ ڏيڻ ڇو ضروري آهي؟ چي ڪمال جي ڳالهه آهي اسان کي اپرچونٽي ملي آهي ته اسان پنهنجي ملڪ جو صدر چونڊيون ۽ ايڏي وڏي اپرچونٽي جيڪو اسان جو رائيٽ آهي اهو اسان پنهنجو ڇو وڃايون وڃايون ڇو اهو ئي ته مان چوان ٿو نه سائين اتي سوڪ سوڪ ريسپانسبلٽي آهي ته بابا تهان جي تهان ووٽ رجسٽر ڪرايو آهي تهان جي ريسپانسبلٽي آهي ته تهان وڃي ووٽ هتي وانگر ناهي مون جڏهن آئون پاڪستان ۾ هوندو هوس هتي اليڪشن ڏسندا هئاسين ته بابا اليڪشن تي ڪيمپيون ٻاهر لڳنديون هيون گاڏيون وينديون، ديڳيون چڙهنديون هيون. ديڳيون چڙهنديون، گاڏيون وينديون، اهي ماڻهن کي کڻي ايندا، زورين مان ماڻهن کي گهرن مان ڪڍندا، هي ڪندا، هو ڪندا، اتي اهو ماحول ئي ناهي. مان هڪڙو وقفو وٺان ٿو، توهان هتان جي ڳالهه ڪئي آهي، هتي اسان وٽ اهو تصور آهي ته بابا جنهن رياست جو يا جنهن علائقي جو صدر، وزيراعظم يا وڏو وزير ٿيندو ته پوء اتي ماڻهن کي نوڪريون به ملنديون، ماڻهن جا ڪم به ٿيندا، ماڻهن جو هي ٿيندا، توهان جي رياست، توهان جي بلڪه شهر شڪاگو مان توهان جو شهر واسي جيڪو آهي براڪ اوباما جو صدر ٿيو آهي، توهان کي به ڪو مال مليو يا؟ وقفي کان پوء اڳتي گفتگو ڪنداسون ناظرين، وٺون ٿا وقفو واپس اچي پروگرام کي اڳتي وڌائيندو اسان گڏ رهجو. Welcome back ناظرين اچو ته پروگرام جي سلسلي کي اڳتي وڌايون گفتگو هلي ٿي آمريڪا جي حوالي سان آمريڪا آمريڪن سماج آمريڪن اليڪشن آمريڪن ماحول جي حوالي سان اسان جي گفتگو هلندڙ آهي ڊاڪٽر خليل ميمڻ صاحب الينواء جيڪا رياست آهي جنهن جو وڏو شهر آهي شڪاگو ان شهر ۾ شڪاگو شهر ۾ رهن ٿا ۽ 1997 کان پوء هو آمريڪا ۾ آهن ۽ بوسٽن مان هنن ايجوڪيشن حاصل ڪئي آهي شڪاگو شهر مان جيڪو براڪ اوباما جو چونڊيو آهي اٺن سالن کان وٺي صدارت تي ويٺو آهي ته شڪاگو جي شهرين کي هن ڪهڙيون مراعتون ڏنيون ان تي ڊاڪٽر صاحب تي کان سوال پڇيو ٿا ڇاڪاڻ ته وقفي کان وڃڻ کان پهرين مون ان کان اهو پڇيو هيو ته جڏهن پاڪستان جي باري ۾ هنن ڳالهايو پئي ته هتي اليڪشن ۾ ديڳون چڙهنديون آهن هي چڙهه ٿيندو آهي ته پوء اسان وٽ اهو به ٿيندو آهي ته جنهن علائقي جو صدر وزيراعظم يا وڏو وزير وڏو وزير ٿيندو آهي ته ان کي مراعتون به ان علائقي جي ماڻهن کي ملن ٿيون ڊاڪٽر صاحب کان پڇون ٿا ته ان کي اوباما جي صدر ٿيڻ کان پوء ڪهڙو مال مليو آهي اچو ته ڊاڪٽر صاحب. سر اهو هڪڙو اسان جي ملڪ ۾ هتي پاڪستان ۾ اهو ڪلچر آهي ته جنهن علائقي جو چيف منسٽر يا پرائم منسٽر يا صدر يا ڪنهن وزير ئي ايون هوندو ته ان علائقي ۾ ڊولپمينٽ اسڪيم گهڻيون وينديون ان علائقي کي وڌيڪ پريفر ڏنو ويندو ان علائقي کي وڌيڪ پرائرٽي ڏني ويندي ان علائقي جي لاء هر شيء ڪئي ويندي ۽ ٻين شهرن کي ٻين علائقن کي اگنور ڪيو ويندو يا انهن کي گهٽ ڏنو ويندو. نه به ڏين ڀلا پنهنجي کي ڪجهه ته اهو ڪن نه. پر اسان وٽ آمريڪا ۾ ٽو بي آنيسٽ ڪو اهڙو ڪلچر ئي ڪونهي ڪو اهڙو سسٽم ئي ڪونهي ڪو ڇو جو هر اسٽيٽ پنهنجي انڊيپينڊنٽ اسٽيٽ آهي ڪجهه فيڊرل پروگرامس آهن جيڪي فيڊرل جي طرفان ايندا آهن باقي ته ريسٽ آف جيڪا به ڊولپمينٽ توهان جي ايون سٽي جي جيڪا ڊولپمينٽ آهي اها به اها سٽي جي ميئر جي هٿ ۾ آهي اسٽيٽ جي ڊولپمينٽ گورنر جي هٿ ۾ آهي اهو سڄو پروگرام اهو سڄو اهو پاڻ ڪندو آهي ڪو به مٿان فيڊرل مان نه هن کي آرڊر ڏيندا آهن نه هن کي ڪو ڊڪٽيڪشن ڏيندا آهن ته بابا هيئن نه ڪر هيئن نه ڪر هيء اسڪيم نه آهي هيء ڪر ڪا اتي اهو سسٽم ئي ڪونهي اهو ڪلچر ئي ڪونهي ڪو هر جيڪو پريزيڊنٽ ٿئي ٿو اهو پريزيڊنٽ 52 اسٽيٽ جو پريزيڊنٽ آهي ائين ناهي ته ڪو هڪڙي اسٽيٽ جو پريزيڊنٽ ٿيو آهي ته ان کي وڌيڪ ايون اوباما صاحب شڪاگو ايندو به آهي مور آفن ته به اهي ائين ناهي ته جيئن ماڻهو پنهنجي علائقي ۾ وڃي ته اتي وڌيڪ شوشا ڪري يا هي ڪري اهو ئي ريگيولر وي ۾ جيئن ٻين اسٽيٽس ۾ ويندو آهي تيئن هتي ايندو آهي يونيورسٽيز ۾ اچي پرزائيڊ ڪندو يا ڪو ليڪچر ڊليور ڪرڻو هوندس يا ڪجهه ڪرڻو باقي اهو اهو ڪلچر ئي ڪونهي ڪو اهو هر انڊيپينڊنٽ آهي ايون تهان ڏٺو تون بولنگ بروڪ ۾ ويا هو اتان جو ميئر ايون وليج جو هر سٽي جو هر ٽائون جو ميئر پاڻ انڊيپينڊنٽ آهي انهن جي پوليس پنهنجي آهي انهن جو ميئر پنهنجو آهي انهن جي هر شيء پنهنجي آهي ائين ناهي ته سوري. ته هڪڙو پنهنجو اسٽيٽ آ يا هڪڙو صوبو آ جيئن توهان وٽ ته بابا سنڌ صوبي جو سڄو ڪنٽرول هڪڙي وٽ آ اتي ته هر شيء انڊيپينڊنٽ آهي. اڇا هاڻي هي جيڪا اليڪشن آ پولز جيڪو ٻڌائن ٿا ته ريپبلڪنس جيڪي آهن اهي بري طرح هارائن ٿا پيا ۽ نه هيلري جي فتح ٿيڻ جا چانسز هر نئين ڏينهن وڌندا وڃن ٿا ۽ خاص طرح جيڪي بيٽل گرائونڊ اسٽيٽس هونديون ۽ جن ۾ خاص طرح توهان کي ياد هوندو ته فلوريڊا جيڪڏهن نه هارائي ها الگور ته الگور پريزيڊنٽ هيو ها اڄ اها فلوريڊا جيڪا آهي اها ڊيموڪريٽس جي بيٺي آهي بلڪل ڪولوراڊو هن پاسي بيٺو آهي مشيگن ۽ نيواڊا هن پاسي بيٺي آ، نيو هيمشائر ۽ پينسلوينيا هن پاسي بيٺي آ. مطلب ته اهي جيڪي رياستون آهن جيڪي عام طرح تي اهي سمجهيون وينديون ته هن پاسي هن پاسي لاسٽ مومينٽ تائين جيڪو آ ته انهن تي تجزيا هلندا هيا اڄ انهن جي باري ۾ ڪليئر ٿي ويو آ ته ڀئي هو جيڪو آهي ڊيموڪريٽس ڏانهن سوئچ ٿي ويون آهن. اهو ايڏو جيڪو فرق پيو آ انهي جي پٺيان ڪهڙا سبب آهن؟ هڪڙا ته اسان ٻڌون ٿا پيا ته ڀئي هن جي ٻولي خراب آ، هن کي پنهنجن جي سپورٽ ناهي، هن ٻيو به ڪو اندروني طرح تي ڪو آمريڪن سوسائٽي جي اندر ڪو اهڙي قسم جون چينجز آهن جنهن جي ڪري ڊيموڪريٽس جيڪو آهي اهو انهن جا چانسز وڌندا پيا وڃن. ٻه ٽي شيون آهن ان ۾ هڪ ته آمريڪن جيڪا اليڪشن آهي نه اها بيسڊ آهي اليڪٽورل ووٽ تي. يس. 270 اليڪٽورل ووٽ آهن پوري ان جا ها. جنهن تي اليڪشن بيسڊ ڪندي آهي. پريزيڊنٽ جيڪو جيڪو 270 کٽڻ لاء کپن. کٽڻ لاء کپن. 535 منهنجي خيال. پنجٽيهن مان 270 کٽڻ لاء کپن. هاڻي هر اسٽيٽ جا ڊفرنٽ ڊفرنٽ اليڪٽورل ووٽس آهن. هاڻي جيئن فلورڊا آهي ٽوئنٽي سڪس ان جو اليڪٽورل ووٽ هيو. ٽوئنٽي نائن فلوريڊا. ٽوئنٽي نائن ها ان جو اليڪٽورل ووٽ هيو. سو ڳالهه اها آهي ته هاڻي جهڙي ٻه انهن جا فيڪٽر آهن هڪ ته ٽرمپ باء ان ۾ ريپبلڪن ڪونه هو جو ماڻهو چئي ته جيڪڏهن ٽرمپ ريپبلڪن هڪڙو بزنس مين آ هڪڙو ريئل اسٽيٽ جو بزنس ٽائيڪون آ جيڪو پهريون دفعو جهمپ ڏئي ۽ پنهنجي پيسي جي بل بولتي تي پنهنجي هن تي ايز اي بزنس سڪسيسفل جي بيس تي هن پرائمري کٽي. پر هيلري چئي ٿي سڪسيسفل بزنس مين ناهي پنج دفعا بينڪ رپٽ ٿي چڪو آهي. ويل آمريڪا جو ڪلچر اٿو ته بينڪ رپسي اتي ڪو ڪو وڏي ڪا هوء ناهي ان ۾ لوپ هول هوندا آهن ته هو پاڻ کي بينڪ رپٽ ڪرائي وري پنهنجو بزنس کي موو ڪندا آهن اها ڪا اتي ڪا وڏي ڳالهه ڪونهي ڪا. ٻي ڳالهه جيڪا آهي ته پهريون دفعو آمريڪن جي هسٽري ۾ وومن پريزيڊنٽ لاء بيٺي آهي ۽ هاڻي آمريڪا جي ڪلچر ڪنهن ميجر پارٽي جي پاران ڇاڪاڻ ته ننڍين پارٽين جي طرفان اڳي ته بيٺي هئي هڪڙي هڪڙي هئي اڄ کان اڳتي هن ڀيري به ٻي بيٺل اٿو. ها پر اها ننڍي اها ان جو ڪو نه پر ڪنهن ميجر پارٽي جي طرفان وومن پهريون دفعو آئي آ ۽ ان ڪري ماڻهن ۾ چينج به آ ته وومن آئي آ هن کي به هڪڙو دفعو چانس ٻيو جيڪو هلري جو پازيٽو امپيڪٽ آهي نه اهو هلري جي هڪڙي ٽريڪ هسٽري آهي ٽيهن سالن کان هوء پبلڪ آفيس ۾ ڪنهن نه ڪنهن طريقي سان پارٽ ٿيندي رهي آهي so she have experience of that ڪي ڪهڙي طريقي سان ملڪ جي پاليسين کي ملڪ کي هلائڻو آهي ۽ ملڪ جي سسٽم کي هلائڻو آهي ڇو جو دنيا جو وڏو اسٽرانگ ۽ ملڪ آهي آمريڪا ان جي لاء مون کي ياد آهي نائنٽي ايٽ ۾ بينظير صاحبه آئي هارورڊ ۾ ليڪچر بوسٽن ۾ ته ان اتي ليڪچر ۾ پورو جيم پيڪ هجي ان ليڪچر ۾ چيائين ته مون کي اهو ٻڌايو ته توهان ويسٽ وارا موسٽلي چوندا ته وومنس کي رائيٽ ڪونهن ڪي آمريڪا وارا ۽ چار مسلم ڪنٽريز جون پريزيڊنٽ يا پرائم منسٽر وومن ٿيون تان اڄ تائين آمريڪا وارن ڪڏهن وومن کي ايترو رائيٽ ڏنو آ هونء ته هر ڳالهه ۾ چوندا ته woman is equal to the man پر تان ڪڏهن انهن کي انڪريج ڪيو آ ڪڏهن رائيٽ ڏنو آ ته اها به تان جي اليڪشن جو پراسيس جو پارٽ ٿئي ۽ اها اليڪشن ڪانٽيسٽ ليڊ ڪري ڪنٽري کي ڪنٽري کي ليڊ ڪري اهو نائنٽي ايٽ جي ٿو ڳالهه ٻڌايان جي جي ته اڄ پهريون دفعو ڏسو نه ته ڪڏهن ڪنهن سوچيو به نه هوندو ته آفريڪن آمريڪن سياح فام ڪو آمريڪا جو پريزيڊنٽ ٿيندو. اڄ کان 40 سال پهريون توهان پوئتي هليا وڃو ته توهان کي هسٽري ٻڌائيندي ته آفريڪن سان گڏ گورا ماني کائيندا ڪونه هيا، اسڪول ۾ بس ۾ نه سفر ڪندا هيا، اها جنهن جيڪا پليٽ ۾ کائيندا هيا انهن جا اسڪول جدا هيا، انهن جو سسٽم جدا هيو، پر هاڻي اها چينج آهي. هاڻي آفريڪن آمريڪن به 8 سال دنيا جي وڏي اسٽرانگ ملڪ جو صدر رهيو، هاڻي انشاء الله وومن به پريزيڊنٽ ٿيندي. پر مون جيڪو تصور ڪيو آهي، مان جيڪو ٿورو اليڪشن کي هنن گذريل ٻه ٽي ڀيرا جيڪا اسان ان کي آبزرو ڪيو آهي، خاص طرح سان پهريون دفعو به آبزرو ڪيوسين پيو 8 جي اليڪشن کي جڏهن هي اليڪٽرانڪ ميڊيا نئين آئي پاڪستان ۾ پهريون دفعو آمريڪن اليڪشن کي اسان ڏٺوسين پئي. مون کي لڳي ٿو ته جيڪو آمريڪا جو جيڪو ڊيموگرافي آهي اها تيزي سان تبديل ٿئي پئي ۽ اميگرنٽس جو ملڪ آهي تنهن جي لاء اميگرنٽس جيڪي به آهن ان جي باري ۾ ڊيموڪريٽس جو ڪليئر هڪڙي پاليسي آهي بابا they are immigrant friendly جيڪو به آمريڪن پريزيڊنٽ ڪينڊيڊيٽ ٿئي ٿو انهي جو هڪڙو نقطو اهو هوندو آهي ته ڀئي هي اسان جو ملڪ جيڪو آهي اهو ٺهيو جيئن ته اميگرنٽس جي بنياد تي آهي تنهن جي لاء دنيا جا بيسٽ برينس اچن ڀلي هتي ۽ انهن کي اسان اپرچونٽيز ڏينداسون. اميگرنٽ فرينڊلي جيڪا ڊيموڪريٽس جي پاليسي آهي اها هنن کي اميگرنٽس ۾ وڌيڪ مقبول ڪري ٿي جنهن جي ڪري هر نئين ڏينهن اميگرنٽس جو تعداد وڌي ٿو ته ڊيموڪريٽس جي کٽڻ جو ريشو جيڪو آهي اهو وڌي ٿو. ڇاڪاڻ ته مان اهو ڏسان ٿو ته لاسٽ ٽائيم جيڪا اهي فلوريڊا واري رگنگ نه ٿي ها جنهن کي سڀئي چون ٿا ته رگڊ هئي because of Bush جي گورنر هيو ۽ ٻيو جيڪي انهن جون جيڪي مشينس هيون انهن جي جيڪا ريڊنگ هئي نه ووٽر جي اها هو هئي. رگڊ هئي نه ته اها جيڪڏهن نه ٿي ها ته مطلب ڪلنٽن کان پوء معنيٰ آخري جيڪو پريزيڊنٽ ٿيو انهن جو ريگن ريگن کان پوء جو ڪلنٽن جيئن آيو، ڇاڪاڻ ته بش سينيئر کي ان ٻئي اليڪشن ۾ هارائي ڇڏيو، اهو هڪڙو ٽينيور ٿيو، ٺيڪ آهي نه، ان کان پوء جو هارايائين جيڪڏهن ڪلنٽن کان پوء الگور کٽي ها ته ڪنٽينيوسلي جيڪو آهي اسان ڏسون ها ته هي ڊيموڪريٽ هڪڙي گورنمينٽ اسان کي نظر اچي ها. انهي جو مان جيڪو اسٽڊي ڪئي آهي ان ۾ وڏي ۾ وڏا سبب جيڪي آهن اهي ٽي چار آهن، ڇاڪاڻ ته هاڻي عورتن جي حوالي سان به ريپبليڪن ڪنزرويٽو آهن. اڃا تائين اهي نٿا چاهين، انهن وٽ اهو پروگرام نه آيو آهي ته ڀئي عورتن کي برابري جو معاوضو ڏيون، ويج برابري جو ساڳئي ڪم جي لاء ساڳيو ڪم عورت ڪري ۽ مرد ڪري ته اڄ به جيڪو آهي اتي اهو آهي ته عورت کي ويجز گهٽ ملن ٿا مرد کي وڌيڪ ٿا ملن. تنهن جي لاء ريپبلي ۽ ڊيموڪريٽس ان تي ڪليئر آهن، اوباما جي وقت کان وٺي ان کان پهرين اهي چون ٿا ڀئي برابر جا رائيٽس ڏيو هنن کي. اميگرنٽس جي باري ۾ به هي ڪليئر آهن. وري جيڪڏهن پاڻ اچون ٿا ته يوٿ جو جيڪو وڏو ڪرائسس آهي لاسٽ ٽائيم توهان جي گهر تي مون اتي نوجوانن سان ڪافي ڊسڪشن ڪيو ته يوٿ لون جيڪو آهي انهي هڻي هنڌ ڪري ڇڏيا آهن جيڪو نوجوانن جا چون ٿا ته سالن جا سال جيڪو آهي انهي کي ري پي ڪندي جيڪو آهي ان کي گذري ٿي پئي ته هاڻي اهو جيڪو يوٿ جيڪو آهي جيڪو ايڏو ايمرج ٿئي ٿو آمريڪا جي سڄي بلڪه هر سوسائٽي جو هڪڙو ڊائنامڪ جيڪو رول هوندو آهي ڊائنامڪ رول جيڪو پلي ڪندو آهي اهو يوٿ ڪري ٿو پيو اهو يوٿ جيڪو آهي انهي جي باري ۾ به هو جيڪو آهي پنهنجو پنهنجو ريپبلڪنز جيڪي آهن ڪنزرويٽو آهن ۽ ڊيموڪريٽس جيڪي آهن اهي پرو يوٿ آهن. چوٿون جيڪو وڏو فيڪٽر آهي اهو آهي عام ورڪر جي ڳالهه. هي چون ٿا ته ويجز وڌايون ٽيڪسز گهٽايون. ٽيڪسز لو انڪم وارن تان گهٽايون هاء انڪم وارن تي وڌايون. ان جي ڀيٽ ۾ ريپبلڪن چون ٿا ته نه ويجز وڌايو نه ڇاڪاڻ ته اهو اسان جا جيڪي صنعتڪار آهن انهن جي مٿان پوندو بار ۽ ان جي مٿان ٽيڪسون به نه وڌايو ڇاڪاڻ ته اهو ٿيندا اهو ۽ پوء توهان پنهنجي بگ ڳالهه اها آهي نه ته ريپبلڪن بيسيڪلي جيڪي آهن نه انٽرپرائز اورينٽيڊ آهن they more focus on the business community جيڪي به هاء بزنس ۽ انٽرپرائزز آهن انهن جي فائدي لاء انهن جي سسٽم لاء ۽ انهن جي ان لاء هوندا آهن امپلائر کي ٽيڪس گهٽ ڏيڻي پئي چاهي اهو ڪيترو به ڪمائي ۽ پر امپلائي جيڪو آهي اهو ٽيڪس وڌيڪ ڏي چاهي اهو ڪيترو به گهٽ ڪمائي هاڻي اهو ريشو آهي هاڻ ٿئي ڇا ٿو؟ پر هاڻي هن ڀيري ته چون ٿا ته هيلري جيڪا آهي اها وال اسٽريٽ وارن جي جيڪا نمائنده هال. ويل هاڻ ان اهو ٿورو انهن جي مٿان هو آهي اها ڳالهه ناهي پر ڏسو نه اوباما ڪيئر جيڪڏهن توهان هن اوباما ڪيئر کي ڊيٽيل ۾ ڏسو نه the best insurance policy programme جيڪو آهي اوباما کڻي آيو ڇو جو نه ته الائي ڪيترا لک ملين پيپل ودائوٽ انشورنس هيا نه اوباما ڪيئر جي ڪري الاهي ماڻهو انشور ٿي ويا آهن ڇو جو اتي جيڪا آهي انشورنس به هڪڙو مافيا آهي وڏي وڏي مافيا جنهن کي نالو ڇا اٿس ريپبلڪن جي سپورٽ آهي ۽ اهي مافيا جيڪي لابنگ ڪن ٿا پيا ريپبلڪن کي ان ڪري اوباما غريب ماڻهو کي جنهن ماڻهو وٽ انشورنس نه آهي يا جيڪو بيمار آهي ان جي انشورنس ڪونه ٿيندي هئي اهو ويچارو ائين مري ويندو هو هاسپيٽل ان کي کڻندي ئي ڪونه هئي. کي اوباما ڪيئر جي ٿرو ان کي جيڪو آهي ان کي هيلٿ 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 ملي ٿي پئي چاهي ان کي پري ايگزسٽنگ ڪنڊيشن به هجي سو ان ڪري ٻيو لون يوٿ جو جيڪو ميجر جو آهي نه ڏاڍا ماڻهو مان نوجوانن سان ڳالهايو مختلف رياستن ۾ ايجوڪيشن ايڏي ايڪسپينسو آهي اسان جا سنڌي ٻار به جيڪو ايڏو ڳالهائن پيا بابا برني جي حمايت ۾ ها ڇو جو هو پروگرام ڏي پيو ته بابا منهنجو جيڪو فوڪس آهي ته اسٽوڊنٽ جو لون جو آهي ۽ انهن کي توهان ري پي ڪندي جڏهن هو نڪرن ٿا پيا گريجوئيٽ ٿي جاب ۾ سڄي عمر اهو جيڪو لون انهن کي لکين ڊالرس انهن جي مٿان لون آهي اهو انهن کي هر مهيني پي ڪرڻو آهي سو ان ڪري هنن جو جيڪو ڊيموڪريٽ جو پروگرام آهي اهو نوجوانن لاء عورتن جي لاء اميگرنٽس لاء ۽ ويلفيئر لاء ڊيموڪريٽ ويلفيئر هڪڙي آرگنائيزيشن جي ويلفيئر تي رياست ٺاهڻ چاهيندا ها ويلفيئر اسٽيٽ جي اسٽيٽ جي ويلفيئر جا ريپبلڪن جيڪي آهن نه سي اهي موسٽلي انٽرپرائزز ته بابا وڏين ڪمپنين کي بينيفٽ ڏيون سي او ملين ڊالرز نال ڇا ته سيلري وٺندا آهن ٽيڪس مون کي ٻڌايائون مان اتي نيويارڪ ۾ هيس اسان جيڪو آمريڪن جيڪو اهو سپروائيزر هو اهو مون کي ٻڌائي پيو ته نيويارڪ کان نيوجرسي وچ ۾ اها ريور آ پنهنجو اها هڊسن چئي ته اتان جيڪو آهي هتي جيڪي پنهنجو هي هن هيلي ڪاپٽر آهن اهي ٽيڪسي وانگر سي او جيڪو آ کڻي اهو نه ڪار ۾ يا هن ۾ نه سفر ڪندا آهن فيري ۾ يا هن ۾ نه ڪندا ۽ فيري به اڪيلي نه ڪندا هيلي ڪاپٽر کڻندا اتي وڃي ميٽنگ ڪري انهن جو ٽاپ انهن جي فلور تي انهن جو هيلي ڪاپٽر پيڊ هوندا اتي کڻي انهن کي پڄائيندا اتي ميٽنگ ڪري اتي اهو ڪري وري اتي کڻي واپس وري اتي کڻندا. ها اهو ته ٻڌايان نه ته ملين ڊالرس انهن جي سيلري آ پر ٽيڪس ڏسندو ته هڪڙي 70,000 ڊالر جنهن جي سيلري هوندي نه ان کان به گهٽ ڏيندا. ڊاڪٽر صاحب توهان جي وڏي مهرباني توهان اڄ اسان کي جوائن ڪيو ۽ اميد آ ته توهان ووٽ ڏيڻ واپس ويندا ڇاڪاڻ ته ووٽ جيڪو آ معاملي تي آمريڪن اسان کي ڪافي سينسيٽو نظر ايندا آهن ۽ ظاهر آ انشاء الله واپس وينداسين ووٽ ڏينداسين ۽ هيلري جي کٽڻ تي وري توهان کي فون ڪنداسين ته بابا ڏسو وڏي مهرباني اسان توهان کي اليڪشن جي ٽرانسميشن ۾ اتان ڪور ڪنداسون اتان توهان کي ضرور وٺنداسون ويو پوائنٽ توهان کان شڪاگو جي ماحول جي حوالي سان توهان جي وڏي مهرباني توهان اسان کي اڄ جوائن ڪيو ناظرين گفتگو توهان ٻڌي پروگرام جو وقت پورو ٿئي ٿو پنهنجي ميزبان فياض نائچ کي ايندا اجازت سدائين گڏ.